تارنوازان، برنامهٔ شمارهٔ 369. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 369 تکنوازان.